امام غزالی رحمت اللہ علیہ فرمائی وی کچر انسان دا مرگ نا پا دولت خلاصی دیشوی دا دنیا تمام بادشاہان بجوندی وے کچر انسان دا مرگ نا پا بدماشی خلاصی دیشوی فرعون و حامان بجوندی وے کچر انسان دا مرگ نا پا نیک و اعمال خلاصی دیشوی تمام پیغمبران بجوندی وے مرگ یو داسی پیالی دا شام نوش کئی قدام نوش کئی غریبیم نوش کئی بادشاہیم نوش کئی وڑکیم نوش کئی زوانیم نوش کئی بڑھام نوش کئی زنانم نوش کئی نوجوانم نوش کئی پدی باپ کی راشی دی صلاۃ والسلام دا زمانی یو واقع ووری کعب الاحباب نمی کتاب غیر آغستے را عیسیٰ علیہ السلام پیو زنگل کے روانو ناگانے پیو کو پڑی بانے نظر پریوتلو عیسیٰ علیہ السلام آگے کب کو پڑی سر رکو شلو عیسیٰ علیہ السلام دا اللہ رب الجلال پا دربار کے درخواست کو کریم ربا زد دے کو پڑی سر حسو خبر کل غارما دا اللہ رب الجلال جانب وط امر ملو شلو اے دما پیغمبر خبر ورسرو کا عیسیٰ علیہ السلام آگے کو پڑی آواز ورکو اے کو پڑی دارا تم آیا تناری نوی کا زنانی تباشاوی کا تگداوی تزوانوی کا تزوڑوے تسخیوی کا تبخیوی آغا کو پڑی وطد اللہ رب الجلال پا اذن سرگو یا شولا کو پڑی لگیا دا بیان کئی اے دا اللہ پیغمبرا زیو سخی بادشاہو ما زما دا سخاوت چرچا پٹول دنیا کے خوروا زداسی بادشاہو ما چیڈیر بادشاہان زما زیر فرمانو ما بروزا نظر مسکنانو لپزرگنو دینارو نور کوئی ما بزرو بربندو لجامی ورکولے ما بزرو بربندو لجامی ورکولے زرو بربندو لمم روٹی ورکولا اللہ رضا جلال لالا دیر خشت بادشاہی را کنوا لیکن زما دا بدبختی وچی کم اللہ دا تمام نعمتو نمال را کری اما آغا اللہ نے پی جندلو زد بادشاہی پا نشکی سور روانو ما دا بادشاہی پا نشکی پروتو ما پا دی دنیا کے میں عمر تیری دلو ناگہان یو رزق ما باندیو بیماری اٹی ککڑلو دا دنیا تمام نوکران راغن شلو تمام طبیبان راغن شلو دا بادشاہ تمام حکیمان راغن شلو رنگ رنگ دوایانی مال راکلے لیکن زپ یو دوائی باندی میں جوڑ نشما دا بیماری زما دم رسی واشولا چھ پندیری بیماری کی پما باندی بے ہوشی رالا پدے بے ہوشی کی مایو آواز ووری دلو آواز راگے چی دا جم جارو قبض کہی اے دا اللہ رسولا پدے کے ناگہانم اسرائیل علیہ السلام دلو عیسیٰ علیہ السلام تو فرمائل ماتد اسرائیل علیہ السلام شکل بیان کا دا اللہ رسولا دیر محیف شکل بانی مالا راگے دا اسرائیل علیہ السلام سر پاسمان لگے دلو خپیلانی پو مزمک لگے دلے نور فرشتگانم ورسر دی دا نور فرشتو دا باز فرشتو پلاس کی توریوی دا باز فرشتو پلاس کی چڑیوی دا باز فرشتو پلاس کی دا دوزہ سپرٹ کیوی دا اللہ رسولہ رنبئی شورے پما باندے دا اور نوکڑلا پما دا جہنم سپرٹ کی راوا چولے اے دا اللہ پیغمبرا کچرے دا ہاگے اور نیو ذرا پا مخدس مکبانے را پریوزنو دا دے تمام اسمکی نبی رجوڑشی اے دا اللہ رسولا ماتا دا پرشتی روڑان نشولی زمانے روح قبض کو شروع کرلو ماوتوی ما پریگی دئی زما دا تما بابا شئی والے خما تسموائی وی مال یو سپیڑ پا مخبان دی راکرلا چی دا حقی درد اسم محسوس کوما بعد داغین ایران بیا روح قبض کو شروع کرلو ماوی اے دا اللہ مخلوقا کچر مانن پیدئی نزبت و بچی دا اللہ پلار کے قربان کما
لیکن ماتا گوی پا جواب کرو ویلا چھے اے کم بختا اللہ رب الجلال دا ہندو پیرنگینا دا غیر مذہبینا دا بیدینا نا اللہ رشوت ناخلی دا صدقہ دا قربانی دا مسلمان اللہ قبلی دا اللہ رسولہ پدر دوران کی اسرائیل علیہ السلام پنجت ما پسینہ بالکی خود لو اے دا اللہ رسولہ کل ذات تا تا حق یو